بسم الله الرحمن الرحیم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. معزز سامعین، آج کی اس ویڈیو میں ہم نورانی قاعدے کا سبق نمبر 4 حرکات کو تجوید کے ساتھ پڑھنے کی کوشش کریں گے. حرکات کو زبر، زیر اور پیش بھی کہتے ہیں. عربی زبان میں اس کو فتح، کسرہ اور ضمہ بھی کہتے ہیں. حرکات کو اس طرح یاد کروایا جائے کہ زبر اوپر، زیر نیچے، پیش اوپر مڑا ہوا. حرکات کو قطع نہ کھینچنے دیں، اتنا بھی جلدی نہ پڑھنے دیں کہ جھٹکا محسوس ہو، اور مجہول بھی نہ ہونے دیں. جس الف پر جزم یا کوئی حرکت ہو اسے حمزہ کہتے ہیں. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. حمزہ زبر آ، حمزہ زیر ای، حمزہ پیش او، آ ای او. ہا زبر ہا، ہا زیر ہی، ہا پیش ہو، ہا ہی ہو. عین زبر آ، عین زیر عی، عین پیش عو، عی عو. حا زبر حا، حا زیر حی، حا پیش حو، حا حی حو. غین زبر غا، غین زیر غی، غین پیش غو، غا غی غو. خا زبر خا، خا زیر خی، خا پیش خو، خا خی خو. قاف زبر قا، قاف زیر قی، قاف پیش قو، قا قی قو. کاف زبر کا، کاف زیر کی، کاف پیش کو، کا کی کو. جیم زبر جا، جیم زیر جی، جیم پیش جو، جا جی جو. شین زبر شا، شین زیر شی، شین پیش شو، ش شی شو. یا زبر یا، یا زیر جی، یا پیش یو، یا جی یو. ضاد زبر ضا، ضاد زیر ضی، ضاد پیش ضو، ضا ضی ضو. لام زبر لا، لام زیر لی، لام پیش لو، ل لی لو. نون زبر نا، نون زیر نی، نون پیش نو، نا نی نو. را زبر را، را زیر ری، را پیش رو، را ری رو. طا زبر طا، طا زیر طی، طا پیش طو، طا طی طو. دال زبر دا، دال زیر دی، دال پیش دو، دا دی دو. تا زبر تا، تا زیر تی، تا پیش تو، تا تی تو. صاد زبر صا، صاد زیر صی، صاد پیش صو، صا صی صو. سین زبر س، سین زیر سی، سین پیش سو، س سی سو.
ز زبر ز ز زیر زی ز پیش زو ز زی زو ل زبر ل ل زیر زی ل پیش زو ل زی زو ذال زبر ذا ذال زیر ذی ذال پیش ذو ذا ذی ذو ثا زبر ثا ثا زیر ثی ثا پیش ثو ثا ثی ثو فا زبر فا فا زیر فی فا پیش فو فا فی فو واو زبر وا واو زیر وی واو پیش وو وا وی وو با زبر با با زیر بی با پیش بو با بی بو میم زبر ما میم زیر می میم پیش مو ما می مو